خودکاره اکلیلی 6 رنگش 60,000 تومان، 12 رنگش 120,000 تومانه. برگ جنس خوبه. 80 برگ قیمتش 30,000 تومانه. قیمت این تراشا از 10,000 تومانه تا 25,000 تومان. قیمت اجامه دادی های نواریشون دونه 17,000 تومانه. هم دخترونه دارن هم پسرونه. خودکارای پنتر 5,000 تومانه. قیمت دفترچه هاشون از 10,000 تومانه تا 35,000 تومان. قرمز 15 تومن میشه. هر دوتاش 15,000 تومانه. سلام، امیدوارم حالتون خوب باشه. امروز اومدیم بازار لوازم التحریر که نزدیک بازار بین الحرمین و مسجد شاهه. بهترین مسیر دسترسی به این بازار استفاده از مترو و پیاده شدن توی ایستگاه 15 خرداده. از اونجا باید بیاین به سمت پله‌های نوروزخان و برید بازار بین الحرمین و بازار لوازم التحریر. این خودکارا چنده؟ 35 رنگه. خب اینا 50,000 تومانه. خودکارا چند؟ 35,000 تومانه خودکارا. اینا چی؟ فاسیلیا دونه 30,000 تومانه. دیاتون چنده؟ 50 تومن شروع میشه تا 120,000 تومن. 12 رنگش چنده مدارنگی ها؟ کدومش؟ مارک چی؟ مارک خوب میخوام دیگه. مارک خوب مثلا 12 رنگ بود که 75 تومن. خب آریا هست 70 تومن، 85 تومن 30 کلاس. درسته؟ 12 رنگ تکیس هم 110 تومن، بالای 120. پیکاسو هم 90 تومن. دست مدادی آکواریومی چنده؟ 120,000 تومانه. جامدادی توری چقدره؟ 160,000 تومانه. برچسباشون از 10,000 تومانه تا 45,000 تومان هر یه ورقش. قیمت جامدادی ها 200 و 160,000 تومان. 120 تومانی داره، 150 تومانی داره. قیمت جامدادی ها از 120,000 تومان هست تا 200,000 تومان. اینجا هم بگید. قیمت این دفتراتون 25,000 تومان و 30,000 تومانه. این؟ نه. این چه؟ قیمت این 40,000 تومانه. چند برگن اینا؟ دفترهای 100 برگ زرده 30,000 تومان. این 40,000 تومان. اینا چی؟ اینا 30,000 تومان. 30,000 تومان. 40,000 تومان. 40,000 تومان. اونا 30 تومان. این چی؟ اینم 18 نقاشیه. 18,000 تومان قیمتش. دفتر نقاشی 18,000 تومان. اینا 78,000 تومان. چند برگ این؟ 100 برگ. دفتر 100 برگ 78,000 تومان. قیمت کلاسوراتون چقدره آقا؟ بله. قیمت این دفتر کلاسوری ها 190,000 تومانه. دفتر سیمی 100 برگ قیمتش 85,000 تومانه. قیمت دفترچه یادداشت‌ها 20,000 تومانه. تا چقدر دفترچه یادداشت‌ها؟ اونا 10,000 تومانیه. این دوتا این 30 تومانه. این 25,000 تومانه. اینا 30 تومن، 15 تومن. خب 35 تومن، 25 تومن. از 10,000 تومن داری. قیمت دفترچه هاشون از 10,000 تومنه تا 35,000 تومن.
نه پنجاه و دو 200 برگتون چقدره؟ اینا 86 بچه ها دفتره 200 برگه، قیمتش هم 86,000 تومنه. اینجا انواع جامدادی ها رو دارن. قیمت این جامدادی ها 50,000 تومنه. جامدادی های پایین خالخالی ها 80,000 تومنه. این جامدادی ها دونه 25,000 تومنه. مارکرها اینا دونه 30,000 تومنه. این یکی ها دونه 35,000 تومنه. خطکش کوچیکا 15,000 تومنه، بزرگا 25,000 تومنه. اینا هم 25,000 تومنیه خطکشا. قرمز 15 تومن میشه. هر دوتاش 15,000 تومنه. خودکارای پنتر 5,000 تومنه. مارک کیان 3,000 تومنه. اسماتیکی ها قیمتش 35,000 تومنه. کوچیکاش چقدره؟ 15. کوچیکاش 15,000 تومنه. قیمت منگنه‌هاشون از 50,000 تومنه به بالا. قیمت سرمدادی ها 4,500 تومنه. فراشاشون قیمتش دونه 15,000 تومنه. 80 60. هایلایترها از 60 تومن و 80 تومن قیمت داره. قیمت قمقمه هاشون از 70,000 تومن به بالاه. رنگ بندی دارم بگم وجود دادیم تو توضیحاتتون هم بگم. قیمت جامدادی های نواریشون دونه 17,000 تومنه. هم دخترونه دارن هم پسرونه. این کفش دوزک ها تراشه؟ چنده قیمتش؟ قیمت این تراش های کفش دوزک 18,000 تومنه. کتابه؟ پاکنش خوبه. خب چنده قیمت؟ 25,000 تومن. اینا 15,000 تومن. 15,000 تومن این پاکونا. اینا 6,000 تومن. اینا هم 6,000 تومنه. قیمت تراشاتون چقدره؟ 30 تومن داره، 25 داره، 15 داره، 20 تومن داره، 10 تومن داره. از 10,000 تومنه. قیمت این تراشا از 10,000 تومنه تا 25,000 تومن. برگ جنس خوبه. 80 برگ قیمتش 30,000 تومنه. اون 100 برگ 35 70 گرمش 70. خودکاره اکلیلی 6 رنگش 60,000 تومن، 12 رنگش 120,000 تومنه. مداد رنگی 65 رنگ 300,000 تومنه. قیمت این قمقمه ها 200,000 تومنه. این بزرگا هم قیمتش 240,000 تومنه. تنوع قمقمه هاشون خیلی زیاده اینجا. قیمت کیفا چقدره؟ 140,000 تومنه قیمتش. قیمت جامدادی از چقدره؟ قیمت جامدادی از 100 تومن شروع میشه تا 200 تا 250.
از 100,000 تومان دارن تا 250,000 تومان. استیکرها قیمتش چقدره؟ استیکرها میفته 12,000 تومان برگی. برگی 12,000 تومان. نام نویسی ها چی؟ 11,000 تومان. 10 برگی داخل واسهشون. 10 برگ داره، قیمتش 11,000 تومانه. چند تا شکل اینم دارم 6 اینو دارم برای این فوق‌العاده این خیلی خوبه. قیمت تراشاشون 13,000 تومانه. اینا 15,000 تومانه. 40 تومن 130 تومن 130 تومن 120 تومن متنوعه. قیمت رومیزیاتون از 110 تومنه تا 100 تومن شروع میشه تا 140 تومن. قیمت تراشای رومیزیشون از 100 تومن تا 140,000 تومنه. اما فاکتورا کی ببینیدش بعد از ظهر. قیمتش چقدره؟ 75,000 تومانه. چراغ مطلع قیمتش 170,000 تومانه تکیش. قیمت این جامدادی هم 140,000 تومانه. دیگه کوچیکترش 120,000 تومانه. دوستای عزیزم برای تهیه این ویدیو وقت و انرژی زیادی گذاشته شده. ممنون میشم اگر از این ویدیو خوشتون آمد لایک و سابسکرایب کنید. قیمت این دستمال جیبی ها 50,000 تومانه. ظرف غذا زرده 40,000 تومانه. این یکی 120,000 تومانه. قیمت این قمقمه ها 50,000 تومانه. 5 برگا 20 100 برگا 40. 50 برگش 20,000 تومانه. 100 برگا 40,000 تومانه. 30 تومنیش هم داره. 30 تومانی ها چند برگه؟ 100 برگ 30 تومانی هم دارن. کاورا دونه 5,000 تومن. رنگ‌های مختلف هم داره. پاستلا قیمتش 75,000 تومنه. قیمت اتوداتو از چقدره؟ از 40,000 تومنه. کدوم 40 تومنیه؟ همش 40 تومنیه اینه. این ردیف همشون اتودن. قیمتشون هم 40,000 تومنه. اینا خودکار چند رنگه. قیمتاش 50,000 تومن و 60,000 تومنه. قمقامه ها 250,000 تومن و 300,000 تومنه. ماشین حسابا چنده؟ ماشین حسابا از 200,000 تومنه به بالا. بهترینش چقدر میشه؟ کاسیو اصلشو میدن 1,300,000 تومن. شارپ هم قیمتش 1,500,000. کلاسورا دونه 85,000 تومنه. قیمتش گفتی چنده؟ 45 تومن. مغزیش عوض میشه؟ آره فقط مغزیش عوض. مغزی 2,000 تومن.
خودکار مغزیاش عوض میشه، قیمتش 45,000 تومان. دست در نکنه. لوازم تحریر بیا. ماجیکا چنده؟ کدومش؟ ماجیکا وایتبورد 15 KMT هایلایتش هم دارم همون موقع. ماجیکای وایتبورد 15,000 تومانه. دفتر 100 برگ قیمتش 35,000 تومانه. قیمت جامدادی ها 85,000 تومانه.